ٹھڈ ڈھیر ساری ہے، سردی ہے، لیکن ساری بغیر ذکر مصطفیٰ دے نہیں سردی۔ ہاں۔ اتھائیں سبحان اللہ بݨدی ہے یار۔ ساری بغیر ذکر مصطفیٰ دے نہیں گزردی۔ ساکوں کوئی موضوع ݙے ݙیو، قل خوانی دا موضوع ݙے ݙیو، ساکوں میلاد دا موضوع ݙے ݙیو، ساکوں تساں ختم نبوت دا، اساں ڳالھ سرکار دی کرنی، نہ علماں وچ پھسا سانوں، بس کوئی یار دی ڳالھ سݨا سانوں۔ انا اعطیناک الکوثر۔ اے محبوب، اساں تہاکوں خیر کثیر عطا فرمایا۔ خیر کثیر۔ مولوی ترجمہ کریندن کہ اللہ نے ہک تلاء ݙتے۔ تلاء ݙتے۔ تلاء نہیں ہوندے؟ مسیتاں چ بݨے ہوندے، ٻاہری تلاء۔ ایہو جتی تلاء ݙتے اللہ تعالیٰ۔ ہݨ میں آیت پڑھدا پیاں، سبحان اللہ، محبت نال آکھیسو۔ اللہ فرمیندے، ولمن خاف مقام ربہ جنتان، جیڑھا اللہ کوں ݙر ونڄے، اوکوں ݙو جنتاں۔ جیڑھا مولوی اللہ کوں ݙرے، اوکوں ݙو جنتاں۔ سݨسو، حاجی صاحب، تہاݙی سبحان اللہ دی میکوں لوڑ ہے۔ میں مریض آدمی ہاں، بیمار بندہ ہاں، دل دا مریض ہاں۔ یقین کرو، تہاݙی سبحان اللہ تساں آکھیسو میکوں حوصلہ تھی ویسی۔ سچی ڳالھ میں کرینداں۔ اے تہاݙی محبت تے تہاݙا پیار ہے۔ سݨسو، ہݨ جیڑھا بندہ خدا کوں ݙرے، جیڑھے اوکوں ݙو جنتاں۔ جیڑھا اللہ سئیں کوں ݙر ونڄے، اوکوں ݙو جنتاں، تے جیڑھا ہے محبوب، اوکوں صرف تلاء۔ اکھ ٻتھاڑ ݙیکھ، اپݨا منہ ݙیکھ، وت ڳالھ کر۔ اللہ فرمیندے، انا اعطیناک الکوثر۔ اعلیٰ حضرت امام عاشقاں، کشتۂ عشق رسالت، احمد رضا خان قادری بریلوی رحمۃ اللہ علیہ اپݨا ترجمہ فرمائے، اساں تہاکوں خیر کثیر عطا فرمائے۔ تو خیر کثیر کیا ہے؟ اللہ نے کل کائنات بݨا تے فرمائے، سوہݨا، قل متاع الدنیا قلیل، اے تھوڑا جیہا ہے۔ اے تیݙے قدماں چ رکھے، تھوڑا جیہا۔ قل متاع الدنیا قلیل، اے کائنات تھوڑی جئی ہے، تیݙے قدماں چ رکھی ہم۔ سوہݨا، تھوڑا جیہا نذرانہ قبول فرما۔ انا اعطیناک الکوثر، میں تاں تیکوں ڈھیر سارا ݙتے۔ سبحان اللہ چا آکھیسو۔ تھوڑا جیہا ڈھیر سارا ݙتے۔ خیر کثیر عطا فرمائے۔ اتھ علماء نے جیڑھا نکتہ بیان فرمایا، ذرا سماعت کرو، ایمان پر وجد کرے۔ تے اللہ تہاکوں ساریاں کوں مدینے گھن ونڄے تے اللہ کرے ہیں سال گھن ونڄے۔ آمین۔ ضرور آکھو۔ او فرمیندن، ول خیر کثیر دا مطلب کیا ہے؟ کہ اللہ ڈھیر سارا ݙتے۔ کل کائنات دا بݨا تے یار دے قدماں چ رکھیے، ول فرمیندے قل متاع، آکھو نا تھوڑا جیہا ہے۔ تھوڑا جیہا ہے۔ اساں تہاکوں ݙتے، تھوڑا جیہا ݙتے۔ انا اعطیناک الکوثر، تے خیر کثیر ہی عطا فرمائے۔ اتھ علماء فرمیندن، اللہ فرمیندے، سوہݨا، کائنات بݨا تے میں تیݙے حوالے کیتی ہے۔ توں ڄاݨ، کائنات ڄاݨے۔ خیر کثیر دا مطلب ہے کائنات ہی تیݙی ہے تے میں رب ہی تیݙا ہاں۔ سبحان اللہ۔ کائنات ہی تیݙی ہے تے میں رب ہی تیݙا ہاں۔ ہݨ آیا انا اعطیناک الکوثر دا مطلب سمجھ آیا کوئی نہ؟ تھوڑا جیہا ٻیا راز کھولاں سئیں۔ جی، کیا بات۔ تساں یقین کرو، اللہ تعالیٰ نے کائنات بݨا کے انہاں وچوں 1,24,000 کم و بیش انبیاء علیہ السلام چݨے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ انہاں کوں چݨے، کیویں نا؟ انہاں وچوں ول اللہ نے وت چݨے۔ انہاں دے وچوں اللہ وت چݨے۔ اچھا، انہاں چݨیاں دے وچوں اللہ وت چݨے۔ سبحان اللہ۔ میکوں پتہ ہوندا نا بھئی ایݙی ڈھلی سبحان اللہ، ملتان بندے رلے کیتی آواں۔ کیا بات۔ تھوڑا جیہا بݨیا تے چلو، میکوں پتہ لڳے جو میں الحمدللہ کہ خوشی دی محفل ہے تے سرکار دا ذکر بیٹھا کرینداں۔ مہربانی جناب۔ سݨو۔ اللہ۔ یا رسول اللہ۔ قبلہ بھائی جان، اللہ نے چݨے، انہاں چݨیا، اوندے ول اللہ انہاں کوں چݨے، 313۔ انہاں دے وچوں اللہ سئیں ول چݨے۔ اچھا، جیڑھے اللہ سئیں چݨ گھدن، انہاں دے وچوں اللہ سئیں ول چݨے۔ ہائے ہائے، سبحان اللہ۔ او جیڑھا چݨیس نا، او زہرا دا بابا ہے، آمنہ دا لال ہے، حسنین دا نانا ہے۔ اچھا، ہݨ میں جیڑھی ڳالھ کرݨا چاہنا، ذرا لطف گھنو، سرور گھنو، دل کوں سکون آوے۔ ایہو جیہا چݨیس، ایہو جیہا چݨیس۔ بظاہر میݙے پاک نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی 63 سالہ زندگی وچ، بظاہر جیڑھی دنیا تے اللہ نے اپݨے محبوب کوں عطا فرمائی ہے، 63 سالہ، میں ذمہ دار ہاں اپݨے لفظاں دا۔ میݙے رلے ڄلو تاں میں ملتان گھن ڄلساں، سویرے جناب کوں ناشتہ کروا تے ول چھوڑ ای ویساں ٹھٹھے تے، اتنا میں کر سڳداں۔ لیکن جملہ سݨو، ایمان تازہ کرو، یقین منو، اللہ رب العالمین نے اپݨے محبوب کوں ایہو جیہا چݨے، بظاہر 63 سالہ زندگی دے وچ رب نے گندی مکھی اپݨے محبوب دے جسم تے نہیں ٻہݨ ݙتی۔ نہ مکھی ٻیٹھی ہے، او تاں میں ہکو جیہا۔ ظالما توں ستا پیا ہوئیں، تیݙے ٻتھاڑ تے مکھیاں چمبڑیاں پئیاں ہوئن۔ تہاکوں چس کوئی نہیں آئی میرے خیال جملے دی، تساں مزہ نہیں کیتا۔ جیڑھا آہدے نا، او تاں میں ہکو جیہا، نیندر آوے تے مکھیاں پورے ٻتھاڑ تے چمبڑیاں پئیاں ہوئن۔ تے کملی والا محمد اعظم چشتی رحمت اللہ تعالیٰ علیہ دی مزار تے کروڑاں رحمتاں دا نزول فرماوے۔ آپ فرمائن، توں اڄے میرا محبوب نہیں ݙٹھا، تے جنوں ویکھ کے چن شرماوے، جے او جاوے سیر چمن دی، سارا گلشن شیش جھکاوے۔ او جے او رکھے ہتھ نال پھلاں دے، تے ہتھ پھلاں دا ماݨ ودھاوے۔ اے بجلی ݙردی یارو لشک نہ مارے، بندے بے ادبی ہو جاوے۔ جے او کھولے ول زلفاں دے، تے راہی راہ بھل جاوے۔ ادھی راتیں دن چڑھ جاوے، جے رخ نقاب ہٹاوے۔ جے او رکھے قدم زمین تے، دھرتی لف لف جاوے۔ اعظم ایݙا سوہݨا ماہی، سانوں کدھرے وی نظر نہ آوے۔ اللہ ڄاݨے کیڑھی جا تے ٻہہ تے قرآن پڑھدے، آہدے، او تاں میں ہکو جیہاں۔ نہ میرے ویر، توجہ فرماؤ، انہاں ساریاں چݨیاں ہویاں دے وچوں رب نے جناب محبوب کوں چݨے۔ او یارو، نبیاں وچوں رب نے محبوب سوا کوئی نہیں بݨایا۔ فرمایا، تلک الرسل فضلنا بعضهم علی بعض۔ توجہ ہے جناب؟ ایسا نبی اللہ نے ساکوں عطا فرمایا۔ چݨ تے۔ اچھا، یقیناً میں وینا بازار سبزی گھنݨ۔ تساں ویندے ہو۔ ایویں نا سئیں، کئی دکاندار تشریف فرما ہوسن سئیں، ٻیٹھے ہوسن جنہاں دیاں سبزی دیاں دکاناں۔ بھائی صاحب سݨائے، دعا ضرور کرائے، ضرور کرائے دعا۔ اڄ تائیں میں حافظ صاحب اے نہیں سݨا کوئی بندہ سبزی والی دکان تے ڳیا کھڑا ہو تے آکھے سئیں میکوں 2 کلو آلو شریف ݙیو۔ بھنڈی شریف ݙیو، کریلے شریف ݙیو۔ ہک ٻڈھڑا کھڑا ہے، بزرگ آدمی، سبزی والی دکان تے۔ آہدے، میاں، میکوں کدو شریف تے ݙے چا۔ جینکوں سواد آئے، سبحان اللہ۔ کدو شریف تے ݙے چا۔ ٻڈھڑے کولوں میں پچھا، میں آکھیا، آلو شریف نہیں وی آکھیا؟ بھائی، اوندا میں سݨ یار۔ آلو شریف، بھنڈی شریف، کدو شریف کیوں؟ آکھݨ لڳا، یار مولوی تھی تے تیکوں سمجھ کائنی آئی۔ کیا ایں کدو شریف نال میرے نبی پیار نہیں فرمایا؟ جیندے نال نبی پیار کرے، او شریف ہوندے۔ ہک واری سبحان اللہ اچا آکھو، میں اڳلا جملہ۔ او شریف ہوندے۔ جیڑھا نبی دے لڑ لڳے، او پاک ہے۔ نبی پاک علیہ السلام دا چار چفیرا، میں جملہ کر دیاں، حضور قبلہ بھائی جان، چار چفیرا رب نے محبوب دا ایں صاف تے پاک رکھے، جیڑھا محبوب دے پاک جسم تے گندی مکھی نہیں ٻہݨ ݙیندا۔ گھر ونڄ سوچائے، جیڑھا لب محبوب دے جسد اطہر تے گندی مکھی نہیں ٻہݨ ݙیندا، محبوب دے گھر کہیں گندے کوں آوݨ ݙیندے؟ میرے خیال ونڈ میں کر چھوڑی ہے۔ اتنی کافی ہے۔ توجہ، اتنی کافی ہے۔ اڳلی ڳالھ سݨو۔ میݙا تجربہ ہے، اللہ ڄاݨے تہاݙا ہی ہوسی۔ ساریاں سبزیاں تے مکھی ٻہندی ہے، ساریاں سبزیاں تے، کدو شریف تے نہیں ٻہندی۔ کدو شریف تے مکھی نہیں ٻہندی۔ کیوں؟ جو میݙے پاک نبی دی پسندیدہ سبزی ہے۔ او مکھی ڄاݨدی ہے۔ ہائے ہائے، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ یار۔ او مکھی ڄاݨدی ہے جو اے نبی دی پسند ہے، میں گندی ہاں، میں ایندے نیڑے نہیں لڳدی۔ باقی رہیا انا اعطیناک الکوثر۔ اساں یار کوں خیر کثیر عطا فرمایا، ٻہوں زیادہ عطا فرمایا۔ جیویں چاہوے ونڈے، جیں کوں چاہوے ݙیوے، جیڑھے ویلے دل کرے ہوں ویلے ݙیوے۔ ولو انہم اذ ظلموا انفسہم جاؤک، اپݨیاں جاناں تے ظلم کر ٻہو تے میݙے نبی دی بارگاہ چ آ ونڄو۔ تہاݙے میݙے واسطے حکم ہے تے محبوب کوں فرمایا سی، سوہݨا، انا اعطیناک الکوثر، اساں تہاکوں خیر کثیر ݙتے، عطا کیتے، لیکن اے وی سݨو محبوب، اے میݙا حکم ہے، واما السائل فلا تنہر۔ تیݙے بوہے تے منگݨ آ ونڄے نا، اوکوں ݙے تے بھڄائے۔ جھݨک تے ہے کائنا نا سئیں۔ نبی دی بارگاہ جھݨک کائنی، اوکوں ݙے تے ٹرائے، عطا کر تے بھڄائے۔ میں ہݨ تاں ڳالھ سݨاواں، میں عرض کیتا، میں ہݨے چار پنج ݙینہہ تھئے میں مدینے شریف چوں واپسی تھئی ہے۔ حاجی صاحب، مسجد نبوی شریف چوں نکلاں تے اوں وار انہاں سفرے نہ لائے تے ساکوں روٹی کھادے ڈھیر دیر تھی ڳئی۔ بکھ میکوں ڈھیر ساری لڳی ہوندی ہوئے۔ میݙا بھانجا نال آئی، میں کہا پتر بکھ ڈھیر ساری لڳی ہے، کجھ گھنو آ کھاواں۔ یقین کرو منبر تے ٻیٹھاں، باوضو ٻیٹھاں، جھوٹے تے خدا دی لعنت۔ ہک ڳالھ ہوندی ہے مولوی بݨا تے آکھ ݙیندے، میں بالکل جینوئن ڳالھ ٻیٹھا کرینداں۔ یقین کرو میں ایویں اتھوں لا کے اے دروازہ ہی دور ہے، اے کرسی کنوں، صوفے کنوں دروازہ ہی دور ہے، اے جیویں پیپ کھڑے تھیا۔ اتھوں ٹر تے میں اوتے ڳیا تے ہک سید میݙے سامݨے آئے، ایویں پیراں توں لا تے سر تک ݙٹھے، جیڑھے ملتان دا ہیں؟ کیا بات، کیا بات، واہ، واہ، واہ۔ ملتان دا؟ میں کہا جی ہاں ملتانوں ہیں۔ جیڑھے بکھ لڳی ودی ہے۔ آئے میݙا ہاں ٹھار چھوڑو یار، تہاݙی مہربانی ہے، بکھ لڳی ہے سائیں، ٻہو۔ اللہ ڄاݨے او کیڑھیاں کیڑھیاں چیزاں گھن آیا، میں ݙٹھی ہوئی کائنا۔ سید آکھݨ لڳا میں اتھاں ہی رہنا، مدینے شریف رہنا۔ میں اوں ٻال کوں آکھا، میں کہا پتر ݙیکھ، وݙی ملدی ہے یا کوئی نہ، منگݨ دا ڈھنگ آوݨا چاہیدا ہے، منگݨ دا ݙا آوݨا چاہیدا ہے۔ واما السائل فلا تنہر، جیڑھا تیݙی بارگاہ چ سوہݨا آوے، اوکوں جھݨک نہ ݙیوائے، اوکوں ݙے تے بھڄائے، او گھن تے ونڄے۔ او کیہو جیہا گھن تے ونڄے؟ فرمایا، او اڳاں ہی ونڈے ودا، اڳاں ہی عطا کرے۔ بھئی ہکو حدیث پاک تاں سݨیناں میں۔ ول جناب کوں اجازت ݙیساں، ٹھیک ہے سر؟ ٹھڈ بڑی ڈھیر ساری ہے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ میں بڑی کوشش کیتی ہے، میں قبلہ علامہ شکیل صاحب کوں آکھے، یار میکوں چھٹی ݙے چا، تیݙی مہربانی۔ انہاں ویلے حافظ صاحب دا حوالہ ݙتے تے پراݨے سڄݨ ایسے وقت، ایسے پراݨے، کوئی نویں ڳالھ تاں ہے کائنا۔ او 35، 40 سال پراݨی ڳالھ کیوں؟ حاجی صاحب، بہرحال اللہ تہاکوں سلامت رکھے۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام، مدینے دے تاجدار دا مقام کیا ہے؟ فرمایا، وما ینطق عن الہویٰ ان ھو الا وحی یوحیٰ۔ فرمایا، سوہݨا توں ٻولیندیں، توں نہیں ٻولیندا، میں آپ ٻولیندا۔ تے گھوڑے دے پیر ٻولیا، فرمایا، اوہدا رتبہ نہ کوئی تولے۔ میں پیراں دی ڳل ضرور سݨاݨی ہے، اڄ بغیر سݨایوں میں نہیں جاݨا۔ توجہ فرماؤ، اوہدا رتبہ نہ کوئی تولے، کیڑھا اوہدی ریس کرے، جیندے منہ وچوں رب ٻولے، کیڑھا نبیاں وچوں ودھ چݨے، انہاں وچوں اللہ نے ودھ رسول چݨے، اللہ نے انہاں رسولاں وچوں ودھ چݨے، انہاں وچوں محبوب چݨس۔ اللہ رب العالمین نے فرمایا، محبوب ہی ویندا ہے، اے ٹرے تے میکوں آکھݨا پوندے، لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد۔ اے ݙیکھے تے میکوں آکھݨا پوندے، ما زاغ البصر وما طغى۔ اے زلفاں کوں تیل لاوے، اللہ ڄاݨے کتھ کتھ دا درخت ڄما ہوسی، کتھے اُڳا ہوسی، کتھے ایکوں پھل لڳا ہوسی، کوݨ تروڑ ڳیا ہوسی، کہیں دا تیل کڈھا ہوسی۔ اے تیل وکدا وکاندا جݙاں مکے مدینے آئے، محبوب نے تلی تے پائے، ایویں زلفاں کوں لائے۔ رب نے فرمایا، جبریل، قرآن دی آیت گھن ونڄ، والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين۔ جیڑھا قرآن سݨ کے ہاں ٹھردے، ایویں سڄی ٻانہہ چادر کوں کر تے ہک واری آکھے جا، سبحان اللہ۔ میں صدقے، میں صدقے، آکھو سبحان اللہ۔ ڳالھ سمجھ آندی ہے؟ کیا بات۔ کمال والی ڳالھ ہے کہ اپݨے تے اپݨے بیگانے گواہیاں ݙیندے، ݙاڈھا سوہݨا ہی۔ میں بخاری شریف دی حدیث کئی واری تساں سݨی ہوسی۔ بھائی جان نے کئی واری بیان فرمائی ہوسی۔ اے غزوہ احزاب، حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ، انہاں مشورہ ݙتا، انہاں کہا، سئیں مہربانی کرو، آقا سارے پاسے ایویں کرے نا۔ ہائے، ہائے، ہائے۔ حضور سارے پاسے ایویں کرے نا، اے خندق کھٹے نا چا، ایویں 20، 25 فٹ جھکی ہووے تے کوئی ایویں چوڑی ہووے پئی، تے حضور ولوں جیڑھے دشمن ہن، اڳاں نہیں ٹپدے۔ حضور، ایہو میݙا آکھا تاں منو چا۔ سرکار کھل پئے، فرمایا، تیݙا منے نے۔ کیا بات ہے۔ منے نے۔ خندق جیلے کھٹی نا، تے اے آقا علیہ السلام کوں اے مشورہ ݙاڈھا سوہݨا لڳا، ایݙا پیارا لڳا کہ سرکار جو کہیں پاسے ڳئے نا، تے جیڑھے ہن انصاری، توجہ فرمیسو، او آکھݨ لڳے، سلمان ساݙا ہے۔ جیڑھے ہن مہاجر، او آکھن سلمان ساݙا ہے۔ واہ جی واہ۔ اے آپس وچ شور مچائی ٻیٹھن، او آہدن ساݙا ہے، او آہدن، اتوں سرکار آ ڳئے۔ ہݨ قسم لڳے تہاکوں مدینے والے پاک محبوب دی، جیڑھا ہولے سبحان اللہ آکھے۔ توجہ فرماؤ۔ سݨسو، ڳالھ سݨسو۔ جیڑھے آپس وچ پچھا چاہو، اے ساݙا ہے، او آکھن ساݙا ہے، اتوں کملی والے تشریف گھن آئے۔ فرمایا، کیا ہے؟ انصاری آکھن سلمان ساݙا ہے، مہاجر آکھن سلمان ساݙا ہے۔ آپ فرمایا، نہ تہاݙا ہے، نہ تہاݙا ہووے تاں میݙا ہے۔ ہائے ہائے، جے کوئی چس آئی آکھے۔ سلمان تاں میݙا ہے۔ پیار تاں کرنا سرکار دا۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام کوں اے مشورہ ݙاڈھا سوہݨا لڳا۔ آپ نے او خندق کھٹوائی تے ہک غلام بھڄ تے آندا کہ حضور، اساں ݙاڈھی کوشش کیتی سے سارے رل تے، ہک پتھر نہیں ترٹدا ڳیا۔ پتھر ہے تے ݙاڈھا پکا ہے، ساݙے کول نہیں ترٹدا۔ ہاں، میں جملہ ٻولینا، بھائی جان، ہاں سر، یقیناً دعا، میں دعا دا طالب ہاں، دعا میں ضرور گھنساں تہاݙے کولوں۔ یقین کرو، نبی پاک علیہ السلام مسکرائے، فرمایا، علی کولوں نہیں ترٹا۔ ہائے، ہائے، ہائے۔ تساں یار نہیں سمجھے نہیں میری ڳالھ کوں۔ کیا علی کولوں وی نہیں ترٹا؟ انہاں کہا سئیں مولا علی وی نیڑے ڳئے پر کوئی نہ۔ سرکار نے او کدال پکڑا، او وݙاݨ جیکوں آپاں سرائیکی زبان آپ نے چایا، ہک غلام کھڑا کول، اوں آکھا، اڄ مزے بݨسن، اڄ سرور آسی۔ تے تہاکوں آہدا پئے تے ایویں بھاویں ہولے ہولے چا آکھو، اڄ مزہ آسی۔ اچھا سݨو، اوں آکھا، جیلے سرکار وݙاݨ پکڑیسن نا، چیسن اتاں۔ ہائے، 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 میں کیا ادا پیش کراں؟ ایویں اتاں چیسن نا، تے چولا تاں چمسی نا سرکار۔ اڄ ݙیہدے ہیں، اتوں ݙاڈھا سوہݨا ہے، اندروں کیہو جیہا ہے؟ اڄاں کجھ صحیح ہے، جملہ تیں سمجھیا، یقین کرو، امن دا ملک۔ اڄ میں سرکار دا شکم مبارک ݙیکھساں۔ سرکار نے جو وݙاݨ چائے نہیں، ݙو ہتھاں مبارک، چولا مبارک چوے اتاں تے انہاں دی پئی ہے وچوں نگاہ، دھاڑ نکل ڳئی۔ رو پئے۔ ایݙے منہ کر تے ہنجو پچھوں نہیں۔ پتھر بنھا کھڑا سرکار دے شکم پاک۔ پتھر۔ ساکوں سویرے ہی ݙو جوٹے پراٹھیاں دے مل ویندن۔ ݙوپہریں ترائے روٹیاں چار لبھ ویندن۔ اڄ میں جمعے تے ڳالھ کیتی سی، میں اے لنگر شریف ہے، گھر ڳئے کرو نا، آکھا کرو لنگر شریف تیار ہے۔ روٹی نا، اڄ ایہو تاں میݙا آکھا منی ونڄو۔ لنگر تیار ہے، میݙا بڑا مزہ آسی۔ میں ہک جا تقریر تے ڳیوم سئیں۔ او جیڑھے تقریر کر کے اس بعد لنگر کھاݨ تے ہک بندہ ٻیٹھا ہویا سامݨے۔ ہک روٹی، ٻئی روٹی، ٻئی روٹی، ٻئی روٹی، جیڑھے 11ویں روٹی کوں گیڑا ݙتا نا۔ میزبان اٹھی تے کول آیا، آکھݨ لڳا، کاکا ناں کیا ہے؟ اگر او نال آلا بندہ ٻیٹھا ہووے تے ناراض نہ تھیوائے۔ میں سمجھا سمجھا نہ۔ میں ٻہوں ماڑا جیہا بندہ۔ او آکھا سئیں میݙا ناں صابر حسین۔ صابر حسین۔ او آکھا یا ناں بدلا یا لنگر دی جان چھوڑ۔ او خدا دے کوئی چنڳا کرے، 11ویں روٹی کوں گیڑا ݙتی ٻیٹھا تے آہدے میں صابر حسین ہاں۔ اوں تاں 72 ݙتے ہن۔ جینکوں سمجھ آئی ہے، ہݨ ٻولے آکھے سبحان اللہ۔ لنگر رکھا کرو۔ لنگر شریف، بے شک۔ لنگر شریف۔ تیار ہے یا کائنی؟ اڄ توں بعد ایہو ایویں ݙو ݙیہاڑ تجربہ کر۔ سویرے ناشتے دے ٹائم میݙی بھرڄائی کوں آکھائے، لنگر تیار ہے؟ ایمان دا وݙا سوال ہے۔ اساں تاں بھائی لنگر کھا کھا تے ایݙے تھئے ہیں۔ کہیں ویلے داتا دا لنگر، کہیں ویلے کرماں آلیاں دا لنگر، کہیں ویلے سید جناب پیر مہر علی شاہ دا لنگر، کہیں ویلے جناب تاجدار گولڑہ دا لنگر، کہیں ویلے خواجہ معین الدین چشتی اجمیری دا لنگر، کہیں ویلے بابا فرید دا لنگر۔ اساں تاں بھائی لنگر کھا کھا تے ایݙے جوان تھئے۔ توجہ فرمیسو، یقین منو، میں قسم کھا تے آہداں، جݙے اوندی نگاہ پئی ہے نا سرکار دے شکم تے پتھر بݨا ہویا، جوان اکھ بچا تے گھر بھڄ ڳئے۔ ناں ہئی حضرت جابر انصاری رضی اللہ تعالیٰ۔ گھر ڳئے، گھر والی کوں آہدن کجھ ہے گھر، دعوت کرواں سرکار دی۔ سبحان اللہ۔ او آکھا ٻکری جیندا کھیر ٻال نہیں پیندے اپݨا، او ٻکری کھڑی ہے، تھوڑا جیہا جو پئین، جے دعوت کریندے وے تساں ٻکری کوں ذبح کرو چا، گوشت بݨاؤ، میں داݨے پیہنی آں، جو پیہنی آں، تساں دعوت کر آؤ۔ سبحان اللہ۔ میں کھاݨا تیار کرینی آں۔ جیلے حضرت جابر، میں پڑھے سی۔ بے شک، بے شک۔ جیلے آپ ٻاہر نکلے، پچھوں گھر والی سر مارا۔ بھلا تھیوے اور ہن ولو ہک واری پچھاں ہوا۔ سرکار اپݨے سر تاج پچھاں والا۔ آکھے ہک میݙی ڳالھ سݨو۔ نبی پاک کوں کن اچ آکھائے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ چار پنج بندے دی روٹی ہے۔ سبحان اللہ۔ اپݨی پسند دے نال گھدی آؤ۔ پسند تاں سارے ہن سرکار۔ سبحان اللہ۔ بلال ہی پسند ہئی، صہیب رومی پسند ہئی، حضرت جابر ہی پسند ہن، صدیق ہی پسند ہئی، بولے جو تہاݙی مہربانی۔ سارے پسند ہن، پر حضور جیڑھے ٻہوں نیڑے ہوون تہاݙے دل دے، کن وچ ونڄ آکھائے۔ انہاں آکھیا ٹھیک، ٹھیک ہے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ ٹرے ایݙوں، جابر پاک دی زوجہ محترمہ کھاݨا تیار کرݨ پئے ڳئی۔ وݙا پتر کھڑا ہئی گھر تے نکا ہئی گھروں ٻاہر۔ حضرت جابر۔ او جیڑھا نکا آیا نا گھر دے وچ ستون دے تلے، او آکھیا اے کیا ہے؟ او آکھیا ابے ٻکری، جیندا کھیر نہ سے پیندے، او کٹھی۔ یعنی کیویں؟ آکھدے نے آ۔ ہائے ہائے۔ آ تک ݙساں۔ گھن ڳیا مکان دی چھت تے۔ ایویں کھلدے کھلدے گوݙا رکھوس مونڈھے تے، چھری رکھوس ڳلے تے۔ بسم اللہ، اللہ اکبر۔ تے جیلے ٻچہ چیخا، تڑپا، اے ٻچہ ݙرا، ݙرا تے دیوار تے آیا۔ ڈھٹھا تلے، ایندا مݨکا ترٹ پیا، اوہی شہید، اے شہید۔ عقل ہی آ ڳئی، عشق ہی آ ڳیا۔ عقل آکھݨ لڳی، ہائے جابر دی بیوی، مچا شور، ݙوہیں چراغ گل تھی ڳئے۔ گھر پورا دا پورا ویلا تھی ڳئی، ݙوہیں پتر ٹر ڳئے۔ جلدی کر، ٻاہر ڳلی چ ونڄ تے شور مچا، بندے کٹھے کر، عورتاں تیݙے گھر جمع تھیون، تیݙے گھر ماتم تھی ڳئے، ݙو چراغ گل تھی ڳئے، ݙوہیں پتر مر ڳئے۔ عشق آکھݨ لڳا، نہ، اے کم نہ کریں۔ پہلے نبی دے آوݨ دا جشن منا۔ اللہ ڄاݨے تہاکوں جملہ سمجھ آندے یا نہیں آندا۔ جئیں دلی سبحان اللہ آکھی ونڄے، اوہی مدینے پر ونڄے ہولے ہولے۔ توجہ فرماؤ۔ دعا میں ݙیندا پیاں۔ توجہ فرماؤ۔ او آکھا پہلے نبی دی آمد دا منا جشن، غم بعد وچ مناویں۔ ہݨ تہاکوں میلاد دی سمجھ آئی ہے یا نہیں آئی؟ اے اوں صحابی ادا کیتی۔ پہلے نبی دی آمد دا جشن منا۔ سوہݨا تیݙے گھر آندا پئے۔ پر جیڑھی ڳالھ عاشقاں لکھی، او آہدن، اے ڳالھ ٹھیک ہے، پر ساݙی وی سݨ گھنو۔ او آہدن، عقل لڑدی آہدی ہے، شور مچا، تیݙے گھر ݙو مرگاں تھی ڳئین، ݙوہیں پتر مر ڳئے نی۔ عشق آہدے کم نہ کریں، ہو سڳدے دوبارہ اللہ تیݙی جھولی ساوی کر چھوڑے۔ اللہ تیکوں پتر ݙے ݙیوے، اللہ تیکوں اولاد ݙے ݙیوے، پتہ نہیں مدینے والا دوبارہ تیݙے گھر آوے یا نہ آوے۔ او آ ڄاوݨ میرے ویلے ہو منگدا دعا ٻیٹھا۔ مل کے پڑھسو، آ ڄاوݨ میرے ویلے ہو منگدا دعا ٻیٹھا۔ یقیناً حاجی صاحب قبلہ صاحب نے ایں واسطے محفل سجائی ہے، سرکار دے میلاد دی محفل ہے، اندروں بالکل ایہو تمنا ہے، کیونکہ اساں نوکر ہیں کملی والے دے بھائی جان، ایہو تمنا ہے، ایں واسطے محفل سجائی ہے کہ او آ ڄاوݨ میرے دعا ٻیٹھا، لنگھݨا اس رستے دا یوں گھروں سجا ٻیٹھا۔ کیا بات۔ آمین۔ اللہ تینوں سوہݨ سمیت مدینے لے جائے۔ اوئے آمین آکھو چا یار، ہور دا چاچا، کدے آکھو چا بھرا ہے میݙا۔ اللہ سب کوں سلامت رکھے، اللہ مدینے دی حاضری نصیب فرماوے۔ آؤ سݨو، حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ، ایندی بیوی ہے، آہدی ہے، او کیا کراں؟ پچھلے کمرے چ بھاوے سے ٻالاں کوں چا ڳئی، ݙوہاں کوں منجی تے ونڄ لٹایوس، اتے چٹا کپڑا پایوس، بس دروازہ بند کیتوس۔ بڑے پروقار طریقے نال کھاݨا تیار کرݨا شروع کیتے سی۔ ہݨ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ پڄے، کلھے سر تے آہدن، حضور، ایویں کن اچ میݙی ڳالھ سݨ چھوڑا، میں پھر ݙیکھسو، ایویں منہ نال ہتھ لا تے سرکار دے کن مبارک دے نال آہدے، حضور، پسند دے بندے ہن، چار رلے گھن گھنو، سائیں تشریف گھن آؤ۔ میں دعوت کیتی ہے، میرے نبی مسکرائے، فرمایا، تیں دعوت کیتی ہے کہ جی ہا حضور، میں بݨایا پروگرام۔ آپ نے فرمایا، ٹھیک ہے، توں ڄل، میں آندا پیاں۔ جیڑھلے حضرت جابر ٹرے نا، آپ نے فرمایا، تعال یا بلال، جب سمجھ آئی ہے زوردار۔ اے بلال اور آیا، حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ قریب ہے، فرمایا، پہاڑی دی چوٹی تے چڑھ ونڄ، لشکر در منہ کر تے آواز ݙے۔ اڄ کوئی بندہ اپݨے گھر روٹی کھاوݨ نہ ونڄے، اڄ ساݙی دعوت حضرت جابر دے گھر ہے۔ اڄ ساݙی دعوت حضرت جابر دے گھر ہے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرمایا، میں سݨدا وینداں، ہݨ پچھاں کیویں ونڄاں؟ کیویں عرض کراں حضور، میں تاں تہاکوں عرض کیتی ہے، کوئی چار پنج بندے رلے، اے وی دل نہیں منیندا، اے وی بے ادبی ہے، کیویں ونڄ آکھاں؟ ایویں سوچیندے ویندن تے آہدے ویندن، جنہاں دی دعوت اساں کیتی ہے، انہاں دا انتظام اساں کریسوں۔ ہولے ہولے ٻلائے، جنہاں دی دعوت اساں کیتی ہے، انہاں دا انتظام اساں کریسوں، جنہاں دی دعوت کملی والے کیتی ہے، انہاں دا انتظام کملی والا آپے کریسی۔ گھر پہنچ ڳئے، ایہو آہدے آہدے خیال کریندے کریندے گھر پہنچ ڳئے۔ اندروں جیڑھلے ٻوہا کھڑکونے، بیوی کھلدی ہوئی ٻاہر آئی۔ اتھائیں وچ ہک ڳالھ کھڑی ہے سئیں، اگر میکوں اجازت ݙیو تاں میں کرینا، ورنہ میں نہیں۔ اتھائیں وچ ڳالھ کھڑی ہے۔ بیوی کھلدے ہوئے دروازہ کھولا۔ ہاں، واہ سئیں واہ۔ کیا بات۔ بہت خیر نال ٻاہر جو تھکا ہویا آوے، متھے تے 13 وٹ پہلے کھڑے ہوندے۔ کتھے رہ ڳئے؟ کݙے ڳیا؟ دیر نال کیوں آئے؟ کیا بات۔ ݙو پتر فوت تھئے پئے، متھے تے وٹ کوئی نہیں، اکھ اچ ہنج کائنی۔ ہائے۔ جینکوں سویرے ٹکر نہ ملے، بالکل نہ ٻلہائے۔ سبحان اللہ، کیا بات۔ میری طرف اجازت، بالکل نہ ٻلہائے۔ جیڑھا بالکل اندر خوش ٻیٹھے، ہک واری زور لا کے تو میں اڳلا۔ سبحان اللہ۔